ئامېرىكا پارلامېنتىدا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا قارىتىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە دىققەت قىلىش ۋە بۇ مەسىلە توغرىسىدىكى قانۇنلارنى قوللاش ئۈچۈن ئۇيغۇر گۇرۇپپىسى قۇرۇلدى. نيۇ يوركتىكى دېموكرات پارتىيىسىنىڭ پارلامېنت ئەزاسى توم سوزى ۋە يېڭى جېرسى شتاتىدىن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ پارلامېنت ئەزاسى كرىس سىمىس بۇ توغرۇلۇق بايانات ئېلان قىلدى. مۇشۇ ئايدا خىتاينىڭ نەنجىڭدە پەيدا بولغان خىتاي ۋىرۇسى يۇقۇملانغۇچىلىرى شەھەرنىڭ بەش رايونى ۋە پايتەخت بېيجىڭنى ئۆز ئىچىگە ئالغان 17 شەھەرگە كېڭەيدى. يەنە بىر تەرەپتىن، ياپونىيەدە يۇقۇملانغۇچىلار تېز سۈرئەتتە كۆپەيگەنلىكتىن، پايتەخت توكيو ۋە ئوساكا قاتارلىق باشقا بىر قىسىم رايونلاردىكى جىددىي ھالەتنى ئۇزارتىش قارار قىلىنغان. خوڭكوڭ ساقچى دائىرىلىرى خوڭكوڭدىكى بىر مال سېتىۋېلىش مەركىزىدە 2020-يىللىق توكيو ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى كۆرگەن كىشىلەردىن بەزىلىرىنىڭ خىتاي دۆلەت مارشىنى مەسخىرە قىلغانلىقى ئۈچۈن تەكشۈرۈش باشلانغانلىقىنى ئۇقتۇردى. BBCنىڭ خەۋەر قىلىشىچە، توكيو ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىدە بىر خوڭكوڭلۇق ماھىر مۇكاپاتلىنىۋاتقاندا، خىتاي دۆلەت شېئىرى قويۇلغان. بىر قىسىم تاماشىبىنلار بۇنىڭغا نارازى بولغان ۋە ھەتتا بەزىلىرى «بىز خوڭكوڭلۇق» دەپ توۋلىغان. ئامېرىكا ئارمىيىسىنىڭ ئافغانىستاندا تۇرۇشى جەريانىدا ئامېرىكا ئارمىيىسىنى ھەر خىل يوللار بىلەن قوللىغان 200دىن ئارتۇق كىشىدىن تەركىب تاپقان تۇنجى ئافغانىستان گۇرۇپپىسىنىڭ ئائىلىسىدىكىلەر بىلەن ئامېرىكىغا يېتىپ كەلگەنلىكى بىلدۈرۈلدى. ئاقساراينىڭ باياناتىغا قارىغاندا، بىخەتەرلىك تەكشۈرۈشى ئالاھىدە ۋىزا پروگراممىسى دائىرىسىدە تاماملانغاندىن كېيىن، 72 نەپەر بالىنى ئۆز ئىچىگە ئالغان 221 ئافغانىستانلىق سودا ئايروپىلانى بىلەن ۋاشىنگتونغا ئېلىپ كېلىنگەن. تۈركىيەنىڭ قەيسەرى شەھىرىدە ئامبار بويىغا ساياھەتكە بارغان ئۈچ ئۇيغۇر سۇدا غايىب بولدى. ئىگىلىنىشىچە، 12 ۋە 15 ياشلاردا ئىككى قىز ئامباردا سۇغا غەرق بولغاندىن كېيىن، ئۇلارنىڭ بىر يېقىنى قۇتقۇزۇش ئۈچۈن سۇغا چۈشكەن ۋە 27 ياشلىق بۇ ئايالمۇ سۇدا غايىب بولغان. تۈركىيە ساقچى ۋە مۇناسىۋەتلىك ئورگانلار بىرلىكتە قۇتقۇزۇش ئېلىپ بارغان بولسىمۇ، ئۇلارنى تاپالمىغان. ئەزەربەيجان جىددىي ئەھۋال مىنىستىرلىقىغا قاراشلىق تۇنجى تۈركۈمدىكى قۇتقۇزۇش خادىملىرى تۈركىيەدىكى ئورمان ئوت ئاپىتىگە قارشى كۈرەشكە ياردەم بېرىش ئۈچۈن يول ئالدى. ئەزەربەيجان ئەمەلدارلىرى پىرېزىدېنت ئىلھام ئالىيېۋنىڭ كۆرسەتمىسى بىلەن 500دىن ئارتۇق خادىم، ئىككى ئۇچار ۋە مۇناسىۋەتلىك ماتېرىياللارنى تۈركىيەگە ئەۋەتىدىغانلىقىنى بايان قىلدى. ئېلانغا خىلاپلىق قىلىش سەۋەبىدىن قازاقىستاندا چەكلەنگەن ئىجتىمائىي ئالاقە سۇپىسى لىنكدىننىڭ قايتا ئېچىلغانلىقى ئېلان قىلىندى. قازاقىستان ئۇچۇر ۋە ئىجتىمائىي تەرەققىيات مىنىستىرلىقىنىڭ باياناتىدا، لىنكدىن چەكلەنگەندىن كېيىن شىركەتنىڭ رايون ۋەكىللىرى بىلەن كۆرۈشۈلگەنلىكى كۆرسىتىلدى.